أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. مۇھاجىرەت دۇنياسىدىكى بارلىق ئەزىز قېرىنداشلىرىمىز، بىزنىڭ قولىمىزدا خىتاي ئىبلىسلىرىنىڭ تۆقە لەنەتلىك بىر پاسپورتى بار. بۇ تۆقە لەنەتلىك پاسپورتى بىزلەرگە نۇرغۇنلىغان مۇسىبەتلەرنى ئېلىپ كەلدى. بۇ پاسپورت خىتاينىڭ بولغاندىكىن، نەگە بارساق خىتاي كونسۇلى، خىتاي ئەلچىخانىسى، خىتاينىڭ جاسۇسلىرى بىزنى تۇتۇپ بېرىش، شۇ دۆلەت تۇتۇپ بىزنى خىتايغا ئۆتكۈزۈپ بېرىش خەلقئارا قانۇن رامكىسى ئىچىدە قانۇنلاشتۇرۇپ كەلدى. ئەمدى خىتاي بۇنىڭدىن پايدىلاندى. مەسىلەن، خىتاينىڭ مۇشۇ پاسپورتنىڭ ئىچىدە، ھازىرقى ھالەتنىڭ ئىچىدە، پاسپورت لازىم بولمىغان يىرتىپ ۋاراقنى كۆرگەنلا بولدى. ئاخىرقى ۋاراقنىڭ ئۆزىدە خىتاي بىزنى ئاشۇ پۈتۈن شۇ پاسپورتنى كۆتۈرۈپ نەگە بارساق ئىز قوغلاش سىستېمىسىنى بۇنىڭ ئىچىگە ئورنىتىلغانلىقى. ئۇنىڭدىن باشقا، خىتاي پاسپورتىغا بېلەتنى ئەپ بولغۇچە بىز قايسى دۆلەتكە بارماقچى، قايسى ئايرودرومغا چۈشمەكچى، نەدىن ئايروپىلان ئالماشماقچى، بېلەتنى بېسىپ بولغۇچە خىتاينىڭ ئەنچۈەن، پېيسۇ، گۇڭئەن ھەممە ئورۇنلىرىغا چىقىپ تۇرىدۇ بۇ خىتاي پاسپورتى. شۇڭلاشقا بىز بىر يەرگە بارماقچى بولساق، خىتاي پاسپورتىغا بېلەتنى ئالغان مىنۇتنىڭ ئىچىدە خىتاي تۇتماقچى بولغان ئادەم بولسا، ئۇ دۆلەت بىلەن ئالاقىلىشىپ، ئايرودرومدا تۇتۇش، دۆلەتتە تۇتۇش، كىرگەندە تۇتۇش، چىققاندا تۇتۇش، ھەممە ئىشنى ئازادە ئۈلگۈرۈپ، ئورۇنلاشتۇرۇپ بولالايدۇ خىتايلار. ما بىز شەخسىي ۋە ياكى تەشكىلاتىي ئورۇنلاشتۇرۇپ بولالمىغىنىمىز بىلەن، ئالۋاستى قاراقچى خىتايلارنىڭ ئۆزى، دۇنيا دۆلەت دەپ تونۇۋالغۇلۇق ئىكەن قاراقچىلارنى، ئۇنداق بولغاچقا قاراقچىلار دۆلىتى سالاھىيىتىدە ئورۇنلاشتۇرۇپ بىزلەرگە ئاۋارىچىلىق كەلتۈرۈۋاتىدۇ. بۇنى نۇرغۇنلىغان خەلقىمىزگە ئەسكەرتتۇق. ھازىر ۋەتەندە تۇتۇلۇپ تۇرغان قېرىنداشلىرىمىز نەچچە ئون مىليوندىن ئاشىدۇ. مۇھاجىرەتتە ھازىر 30دىن ئارتۇق دۆلەتلەردە بىز باركەن تۇتۇلۇۋاتقان مەھبۇسلىرىمىز. بۇلارنىڭ ئىچىدىن بىر قۇتۇلدۇرۇپ ئاسانلىق بولغىنى يوق. ئەمدى ۋەتەندىكى، مۇھاجىرەتتىكى دەردلىرىمىز تەشكىلاتلارغا، رەھبەرلەرگە، شەخسلەرگە، ھەممىمىزگە يېتىپ ئېشىپ، ھۆددىسىدىن چىقالمايدىغان ھالەتكە كەلدۇق. ئەمدى مۇشۇنداق ھالەتنىڭ ئۆزىدە يەنە ئۇيغۇرنى تۇتۇپ خىتايغا ئۆتكۈزۈپ بەرگەنلىكى ئىسپاتلانغان، ئېنىقلانغان دۆلەتنىڭ ئۆزىگىمۇ، جېنىم ئۇيغۇرۇم، ئۆزۈڭنىڭ جېنىم مانۋۇر قىلىپ، ۋە قانداق ئۆلىدىغاندىمەن؟ خىتايدا لاگېردا قانداق ئۆلتۈرىدىغاندۇ دەپ تەمىنى تېتىپ باققىڭلار كەلگەندەك ماۋۇ بىزلەرگە مۇسىبەت بولدى. ئەمدى بۇنداق مۇسىبەتكە قايتا-قايتا دەپ تۇرساقمۇ، يەنە ئۇچرىغانلارنى خەلقىمىزنىڭ ئىچىدە بولۇپتۇ، ئۆزىنىڭ تۇتۇلغۇسى باركەن، ئۆزىنىڭ ئەمدى كەتكۈسى بار ئوخشايدۇ. بولاپتۇ دەيدىغانلىرىمۇ بولدى، خاپا بولاپتۇ دەيدىغانلىرىمۇ بولدى. ئەمما بىز مۆمىنلىك قېرىنداشلىق مەسئۇلىيىتىمىزنى خاپا بولدى دېيەلمەيدىكەنمىز. بىز ئۆزىمىزنىڭ ۋەتەن ئىچى سىرتىدا ئۈستىمىزگە كەلگەن مۇسىبەتلەرنى يەڭگىل قىلالمىدۇق، ئەمما تىرمىشىۋاتىمىز ناھايىتى ئاجىز ھالەتلەردە. ئەمدى مەغرىبتىن مەشرىققىچە بىر ئۇيغۇر بىز تونۇيلى، تونۇمايلى. بىر ئۇيغۇر تۇتۇلۇپتۇ، خىتايغا ئۆتكۈزۈلىدىكەن دېسە، ھەممىمىزنىڭ قەلبىگە، ئەسلىدىنلا يارا قەلبىمىزگە يەنە بىر مۇسىبەت قېتىپ بېرىسىدىكەن. بۇ مۇسىبەتتىن ھېچقايسىمىز، «ھە، نېمە كارىمكىنا مېنىڭ» دەپ ئالدىمىزغا كەتكىلى بولمايدىكەن. ئەمدى بار مۇسىبىتىمىزنى يەڭگىللىشتۈرەلمىسەكمۇ، يوق مۇسىبەتنى بىر قېتىپ بەرمەسلىكىڭلارنى، جېنىڭلارغا بىر ئىچىڭلار ئاغرىشنى تەۋسىيە قىلىمەن. ماڭا مۇشۇنى ئافرىقىغا، باشقا دۆلەتلەرگە بارغانلارمۇ ئاندا-ساندا بولۇشى مۇمكىن. بۇ چاغقىچە خىتايلارنى تۇتۇپ بەرمىگەن، تىنچ-ئامان بېرىپ كېلىۋاتقان ئۇيغۇرلارنى خىتايغا تۇتۇپ ئۆتكۈزۈپ بېرىش بىر توختامى ئىجرا قىلىنمىغان دۆلەتلەر بولسا باشقا مەسىلە. ئەمما ئۇيغۇرلارنى خىتايلارغا، ئىككى ئۇيغۇرنى ئۆتكۈزۈپ بەرگەن زېمىن مەككە بولسىمۇ ئۇ يەرگە تەۋەككۈل قىلىپ بېرىشىڭلار ھارام، مەدىنە بولسىمۇ بېرىشىڭلار ھارام، قانچە ئۇلۇغ مۇقەددەس بولسا ھارام. چۈنكى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ئۈممىتىگە مەككىدە تۇرۇشنىڭ ئۆزىنى چەكلەپ، ھارام قىلىپ، ھەبەشىستانغا ئەۋەتىۋەتتى. شۇ ۋاقىتتا مەككىدە ئىككى مۇسۇلمان ئۆلتۈرۈلگەن، ئىككى مۇسۇلمان. بۇنىڭدىن شۇ چىقىدىكەنكى، ئىككى مۇسۇلمانغا بىر دۆلەتنىڭ قاراقچىلىرى دۆلىتى قول سالسا، ئىككى مۇسۇلماننىڭ قېنىنى ئىچكەن دۆلەتكە قايتا ئۇنىڭغا مۇسۇلمان يەنە ئەمدى ئۈچىنچىسى مېنىڭكىنى ئىچمەس دەپ بېرىشنىڭ ئۆزىنى رەسۇلۇللا چەكلىگەنلىكى چىقىدۇ بۇنىڭدىن. سەئۇدى ئەرەبىستاننىڭ تۇتۇپ ئۆتكۈزۈپ بېرىپ بولغان ئۇيغۇر 30دىن ئاشىدۇ. ئاخباراتلاردا قانۇنلۇق يەر ئالغىنى. ئەمما داۋا قىلىشقا ئۈلگۈرمەي، ھېچقانداق ئالاقىسى يوق، جىم، غىپپىلا غىپپاڭ تۇتۇپ كېتىلىپ قالغان ئادەم ناھايىتى كۆپ، 300دىن ئارتۇق. مۇشۇ مۇھاجىرەتتىكى چەت ئەلدىكى خىتايلارنىڭ ئەڭ ئىتتىپاقداش دوستى. شۇڭا مەككە مەدىنىگە ھەممىمىزنىڭ مۇھەببىتى بار. ۋەلاكىن ئۇ مۇھەببەت بىلەن جېنىمىزنى، ھاياتىمىزنى دوغا تىكىدىغان بۇنداق بىر مۇھەببەت. مۇنداق قارىغۇلار چىقمىساق بولمايدۇ. سىلەر خىتاينىڭ قولىغا چۈشۈپ، ئا يەردە خىتايلارنىڭ ئادەم قېلىپىدىن چىققان، ھايۋاندىن بەتتەر قىيىن قىستاقلىرىنى باشتىن كەچۈرمىگەن بولۇشۇڭلار مۇمكىن. شۇڭا سەل قارىشىڭلار مۇمكىن. خىتاينىڭ قولىغا تىرىك چۈشۈپ كەتكەندىن 1000 قېتىم داردا ئېسىلىپ، 10 قېتىم ئوقتىلىپ، بىنادىن نەچچە يۈز قېتىم سەكرەپ ئۆلسە، خىتاينىڭ قولىغا تىرىك چۈشۈپ قالغاندىن ناھايىتى يەڭگىل ھالەتتە توختىغان بولىدۇ. شۇڭا بىزنى توسساق ئۇنىمايسىكەن. ھەممىڭلار بىر پۇلاپا جان تۇمشۇققا كەلگەندە، ۋاي ئۇيغۇرلار بىزنى قۇتقۇزۇۋالساڭلار. ھەي، تەشكىلاتلىرىمىزدا يا مىنىستىر بولمىسا، يا پادىشاھ بولمىسا، يا دۆلىتىمىز بولمىسا، ئۇلىمۇ شۇ تىپىرلاپ قىلىپ، شۇ دۆلەتلەرگە، ئىنسان ھەقلىرى تەشكىلاتىغا يالۋۇرۇپ باقىدۇ. بىزنىڭ ئەڭ چوڭ كاتتا باشلىقلىرىمىزنىڭمۇ شۇ قولىدىن ئەڭ كەلگىنى يالۋۇرۇش كېلىدىكەن، دۇئا قىلىش كېلىدىكەن، نامايىش كېلىدىكەن، ئۇنىڭدىن باشقا نەرسىمىز كەلمەيدىكەن. ئەمما يەنە بىر، مۇشۇ سەئۇدى ئەرەبىستاندىكى ھازىر تۇتۇپ تۇرغان قېرىنداشلىرىمىز، يەنە بىر جىددىي تەۋسىيەم. سەئۇدى ئەرەبىستاننىڭ قورقايدىغان بىر نەرسىسى بار، جامال قاشقچى ۋەقەسى، ئىستانبۇلدا يەنە ئۆلتۈرۈپ يەۋەتكەن. بىز مۇشۇ سەئۇدىدىكى قېرىنداشلار ئۈچۈن ئەتە ياۋروپا، ئامېرىكا، كانادا، ئەنگلىيە، ئاۋسترالىيە، مۇشۇ چەت ئەلدىكى نەدە بولساق، نامايىش قىلالايدىغان دۆلەتتە جامال قاشقچىنىڭ رەسىمىنى چىقىرىلىپ، پۈتۈن ئاخباراتتا بار. ئىستانبۇل كونسۇللۇقىدا ئۆلتۈرۈۋەتكەن. بىز ئۇيغۇرنىمۇ تۇتتى. بۇ سەن قاتىل. يەنە خىتايغىمۇ مۇشۇنداق بىزنىڭ ئادەمنى ئۆلتۈرۈپ يەيدىغان ئوخشاش ئاكا-ئۇكا شېرىك قاتىللار بۇلار. بۇ شېرىك قاتىللىقتا سەئۇدى ئەرەبىستان جامال قاشقچىنى ئۆلتۈرۈش بىلەن توختىمىغان، ئۇيغۇرلارنى يەنە ئۆلتۈرۈپ، جامال قاشقچىدەك پارچىلاپ، خىتاي بىلەن شېرىكلىشىپ، بۇنى بۇ قىيىن قىستاقتا شېرىك جىنايەت ئورتاقلاشقان دېگەن ئىككى جىنايەتنى كۆتۈرۈپ چىقىپ، سەئۇدى ئەرەبىستاننىڭ خىتاي كونسۇلىنىڭ مۇشۇ كونسۇللىرىنىڭ ئالدىدا قويغان ۋاقىتتا سەئۇدى قورقايدىغان بىر نەرسە ماۋۇ. چۈنكى بۇ دۇنيادا مۇشۇ ۋەقەنى يوق قىلىش ئۈچۈن 500 مىليارد دوللاردىن ئارتۇق پۇل خەجلىدى سەئۇدى. شۇڭا ئۇنى يوق قىلىۋەتكەن بولسا، بىز ئۇيغۇرىمىز بىلەن چېتىپ ئېچىقىپ، جامال قاشقچى ۋەقەسى بىلەن ئۇيغۇر قاتىللىقىنى سەئۇدى ئەرەبىستاننىڭ قولى بارلىقىنى بۇنىڭغا دۇنيا خەلقئارا مەتبۇئاتتا ئوتتۇرىغا قويۇشىمىز كېرەك. سەئۇدى بۇنىڭدىن قورقايدۇ. شۇڭا بىز بۇنىڭدىن قورقماي، مۇشۇ قېرىنداشلىرىمىز ئۈچۈن مۇشۇ تەشۋىقاتنى بىر قىلىپ بەرسەك، قولىمىزدىن كېلىدىغىنى مۇشۇ. بىز سەۋەب قىلىمىز. سەۋەب قىلىپ تۇرۇپ، ئاللا تائالا سەۋەبلىرىمىزنى ئىشقا يارىتىپ بەرسە، ئەلھەمدۇلىللا دەيمىز. ئەمما سەۋەب قىلماي تۇرۇپ، بىر قېرىندىشىمىز ئاپەتكە ئۇچرىسا، ئۇچراپ بولغان ۋاقىتتا بىز ئۆزىمىزنى گۇناھكار ھېسابلايمىز، مۆمىنلەر. ۋاي ئېسىل، مەن سەۋەبنى قىلغان بولسام، ما قېرىندىشىم قۇتۇلۇپ قالا بولغىيمىتتى. شۇڭلاشقا بىز سەۋەبلەر ئۈستىدە تىپىرلاۋاتىمىز. شۇڭلاشقا ماشۇ مۇھاجىرەت دۇنياسىدىكى قېرىنداشلىرىمىزمۇ ئۇيغۇرنىڭ مۇسىبىتى يەتكۈچە بار، دەردى يەتكۈچە بار، تۇتۇلغان مەھبۇسلىرى يەتكۈچە بار. شۇڭا مەھبۇسلارغا بىر مەھبۇس قېتىپ بەرمەي، ئۆزۈڭلارنى مەھبۇسلۇققا تەۋەككۈل قىلماي، ئۆزۈڭلارنىڭ جېنى، ئائىلەڭلار ئۈچۈن بىر ساغلام ھاياتتا ياشاپ بېرىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. بۇ ئەقىل ئىگىسىنىڭ ھەم تەلىپى، ئىنسانىيەتنىڭ، دىنىمىزنىڭ ھەم تەلىپى. ھايۋان بولسىمۇ بىر يەردە ئۆلتۈرۈپ تۇرغان يەرگە دەسسەپ كىرىپ، مېنى ئۆلتۈرمەس دېمەيدۇ. ھايۋانمۇ بىتال ھايۋاننى ئۆلتۈرگەن يەردىن توپلىشىپ قېچىپ كېتىدىكەن ھايۋانلار جىندا. ئانى ئۆلتۈردى مېنىڭ ھاياتىم بىنى، مېنىمۇ ئۆلتۈرۈپتۇ دەيدىكەن. ھايۋانچىلىك بولسىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن خەلقىمگە ئەقىل تىلەيمەن. ۋەئەلەيكۇمۇسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. سەئۇدى ئەرەبىستانغا تۇتۇلغانلارمۇ باركەن، خاتىرجەم بېرىپ كەلگەنلەرمۇ باركەن دەپ، ئاشۇنداق بېرىشنى ئويلىشىۋاتقان قېرىنداشلىرىمىزغا قانداق بىر نەرسە ئېيتىۋاتىدۇ؟ يەنە مۇشۇنداق قېرىنداشلار بولاپ قېلىپ قالسا، جېنىڭلارنى بىر ئۆلچەڭلار. سىلەر ئۆزۈڭلارنى ما يەردە مەن يا نامايىش قىلمىدىم، خىتايغا قارشى تۇرمىدىم، تۇغقانلىرىمنىڭ گۇۋاھلىقىنى بەرمىدىم، مەن خىتاينىڭ ئىشىغا تەگمىدىم دېيىشىڭلار مۇمكىن. ئەمما بىزنىڭ بوۋاقلىرىمىزمۇ خىتاينىڭ ئىشىغا تەگمىگەن، بوۋاقلىرىمىزمۇ تېررورچى بولاپ قالدى. ئاياللىرىمىزمۇ تېررورچى. سىلەر ئۇقمايسىلەر. بىز خىتاينىڭ نەزىرىدە مۇھاجىرەت دۇنياسىدا بىرمۇ تېررورلۇقتىن قۇتۇلۇپ قالغان ئۇيغۇر يوق. ھەممىڭلار تېررورچى. ئاشۇ ۋەتەندىكى 40 مىليون ئۇيغۇرنىڭ ھەممىسى تېررورچى. خىتايلار شۇنداق تونۇيدۇ. شۇڭا سىلەر ئۆزۈڭلارنى تېررورچى ئەمەس دېۋالغىنىڭغا خىتاي ئۇنىمايدۇ. خىتاي مۇمكىن قەدەر قايسى دۆلەتتىن قانچىلىك ئۇيغۇرنى تۇتۇپ ئاپىرالسا، ۋەتەندە خەلقىمىزگە دۆلىتىمىزنىڭ كۈچى مۇنداق كۈچلۈك. نەگە كەتسەڭ تۇتۇپ ئەكېلەلەيمىز. ئاسماندا قاپقان بار، يەردە تور بار، پارچە قاڭنى تۇتۇپ تۇتىمىز دەپ، ۋەتەندىكى خەلقىمىزنىڭ ئۇرۇق-تۇغقان مىللىتىمىزنىڭ قەلبىنى ئېزىشكە ئىشلىتىدۇ ما خىتايلار. شۇڭلاشقا بىر ئۇيغۇر پۇرسىتىنىمۇ قاچۇرۇپ قويمايدۇ. مانىڭدا جېنىڭلارنى بىر ئۆلەمگە مانۋۇر قىلىپ بەرمەسلىكىڭلارنى ئۈمىد قىلىمەن. ئېھتىياتلىق بولۇڭلار. بەيتۇللا بىر يەر كۆچۈپ كەتمەيدۇ. مەككە مەدىنە بىر يەر كۆچۈپ كەتمەيدۇ. ئىنشائاللا بۇ شارائىتىمىز ئوڭشالسا، ياكى تۈرك ۋەتەنداشلىقى ياكى باشقا دۆلەتنىڭ ۋەتەنداشلىقى چىققان ۋاقىتتا، ئىنشائاللا تائالا خاتىرجەم بارىمىز ئۇ زېمىنغا. ئۇ زېمىنغا بېرىپ بىر ئادەم ئۆمرىدە بىر قېتىم ھەج، ئۆمرىدە بىر قېتىم نەپلى ھەج ئادا قىلىش مۇسۇلماننىڭ بىرسى پەرز، بىرسى سۈننەت. بۇ مەسئۇلىيەتنى ئادا قىلىشقا ئاللا تائالا نېسىپ ئەتسۇن. ئەمما بۇ مەسئۇلىيەتنى جېنىمىزنى تىكىپ تۇرۇپ، باشقىلارنى تۇتۇۋالغان بىلەن مېنى تۇتۇۋالماس ھاي. قولۇڭدا بىر كاپالەت يوق. پەرەز، تەخمىن بىلەن 10 قەۋەتلىك، 100 قەۋەتلىك بىنادىن بىر سەكرەپ باقاي قېنى. مانا ئۆلمەسمەن يا تىرىك چۈشەرمەن دېگەندەك ساراڭلىق بولاپ قالىدۇ. شۇڭلاشقا ما ساراڭلىقنى ئۆزۈڭلارنىڭ جېنىڭلارغا كەلگەندە بولسىمۇ، ما ساراڭلىقنى قىلماسلىقىڭلارنى تەۋسىيە قىلىمەن. ئەمما ھازىر ۋىزا، بېلەت ۋە ھاكازا ئالىدىغانلار، ۋىزا ئېچىلىپ كەتتى، ئانداق بولاپ كەتتى دەيدۇ. ئۇنى سىلىگە بېلەت ئەپ بەرسە، 40-50 دوللار پايدا ئالىدۇ. يۈز دەپ بەرسە 10-20 دوللار پايدا ئالىدۇ. ئۇلار ئۆزىنىڭ پايدىسىنىڭ ئۈستىدە چىقىپ بولامسىلەر، قورۇما بولامسىلەر، شورپا بولامسىلەر، كارى يوق ئۇنىڭ. بىز ھەرەم بەيتۇللاغا كۈندە بەش ۋاق قاراپ ناماز ئوقۇغانلىقىمىز، ئاشۇ بەيتۇللانى كۈندە بەش قېتىم زىيارەت قىلىپ تۇرىمىز بىز مەغرىبتىن مەشرىققىچە، كائىناتى ئالەمدە. ئۇ بىزنىڭ مۇھەببىتىمىز، ئىمانىمىز بىلەن تۇتاشقان بىر زېمىن. ۋەلاكىن ئۇنىڭدا رەسۇلۇللا ۋە شەرىئىتىمىز جېنىڭنى ئوتتۇرىغا قويۇپ تۇرۇپ، تۇتۇلۇپ قالساڭ شېھىت بولىسەن، ئۆلۈپ قالساڭ شېھىت بولىسەن دەيدىغان مۇنداق ئىش يوق. مۇشۇ ھالەتنى بىلىپ تۇرۇپ، باشقا بىر نەرسە قېرىنداشلىرىمىزنىڭ تۇتۇلۇپ، خىتايغا ئۆتكۈزۈلۈپ بەرگەن ئۆلۈمنىڭ ئەڭ ۋەھشىيسى، مۇشۇنى بىلىپ تۇرۇپ، خەلقئارا مەتبۇئاتلارغا چىقتى. سىلەرنىڭ كۆزۈڭلار گۇۋاھ، قۇلىقىڭلار گۇۋاھ، بىلىپ تۇرۇپ تۇتۇپ قالساڭلار سىلەر ئۆزۈڭلارنى ئۆزۈڭلار ئۆلتۈرۈۋالغان، زەھەر ئىچىپ ئۆلۈۋالغان، ئۆزۈڭلارنى ئېسىپ ئۆلۈۋالغان قاتىل ھېسابلىنىسىلەر، ئۆزۈڭلارنىڭ قاتىلىڭلار ئۆزۈڭلار. بۇ ئىنتايىن ئېغىر جىنايەت. ئۆزۈڭنى ئۆزۈڭ قەستەن ئۆلتۈرۈۋالغان جىنايەتكە تۇتۇلىسىلەر. چۈنكى ئاللا تائالامۇ، ئەي، سەن بۇ يەردە خىتايغا كەتكىنىنى بىلىپ تۇرساڭ، تۇتۇلۇپ تۇرساڭ، ئاۋۇتى قويۇپ بېرىلمىگەنلا تۇرسا، مۇشۇنداق يەنە تېخى قۇتۇلمىغان تۇرۇپ، سەن جېنىڭنى تەۋەككۈلگە ئاتقان بولساڭ، سەن ئۆلۈپ بېقىشنى ئۆزۈڭنى ئۆزۈڭ قەستەن ئۆلتۈرۈۋالدىڭ دېگەن جىنايەتلەرگە بىز تۇتۇلۇپ قالىمىز. شۇڭلاشقا بۇنىڭدا بىر ئەقىللىق بولۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن، ئەزىز قېرىنداشلىرىم. مەككە مەدىنە بىر يەر قېچىپ كەتمەيدۇ. بىر ئادەمنىڭ يول ئامان بولمىغانلىقى ئۈچۈن بارالمىسا، ئۇ گەدەندىن سۈرۈشتە قىلىنىدىغان پەرزمۇ ئەمەس. يول ئامان بولۇشى شەرت. ئايەتتە بىزنى تۇتۇپ خىتايغا ئۆتكۈزۈپ بەرمەيدىغان، چانىۋاتمايدىغان، ئۆلتۈرۈۋەتمەيدىغان يول ئامان، ئا دۆلەتتە ئامان بولۇش كېرەك. بىز ئۇيغۇرغا خىتاي پاسپورتى بىلەن ئامان بولغىلى بولماي قالدى. شۇڭا بۇ ئامانلىقىڭلار ئۈچۈن ئىنشائاللا تائالا پات يېقىندا ھەر ياۋروپاغا تارالغانلار كارتا چىققاندىن كېيىن شۇ دۆلەتنىڭ پاسپورتىنى بېرىدىكەن، بارالايدىكەنسىلەر مەككە مەدىنىگە. ما باشقا دۆلەتلەردىكى تۈركىيەدىكىلەرنىڭمۇ يېرىمدىن كۆپرەك نوپۇسى ئۇلاپ بولدى. يېرىمى ئىنشائاللا تائالا بۇ بىر ئىككى يىلدا ساقىيىپ كېتىدۇ. مەككە مەدىنە بىر يەر قېچىپ كەتمەيدۇ جېنىم دوستلىرىم. تۈركىيە ۋەتەنداشلىقىنى ئەپ بولغاندىن كېيىن ئىنشائاللا تائالا بول بول بېرىپ، بول بول ھەج تاۋاپ كېلىمىز ئىنشائاللا تائالا. ئۇ بىزنىڭ مۆمىنلىك ئارزۇيىمىز ھەم ئۇيغۇرنىڭ بىر ئۆمۈر ئارزۇ قىلىدىغان تەلىپى شۇ. پەرزەنتلەرنىڭمۇ ئاتا-ئاناڭغا نېمە ئىش قىلىپ بېرىسەن دېسە، چوڭ بولاپ پۇل تېپىپ ھەرەم بەيتۇللاغا ئاپىرىمەن دەيدىغان ئەڭ بۈيۈك غايە ئارزۇلىرىمىز. ئەمما بۇ ئارزۇلىرىمىزغا جېنىمىز ئامان بولۇش شەرتى بىلەن بېرىش پەرز قىلىنغان بىر ئەمەل. شۇڭلاشقا ما بارىسىدا ئۇيغۇرغا بىر مۇسىبىتىمىزنى يەڭگىل قىلىشقا كۈچۈڭلار يەتمىسىمۇ، ئۆزۈڭلارنى ئۆزۈڭلار بىر ئاۋارىچىلىك كەلتۈرۈپ، ھازىرمۇ مەۋجۇت بۇنىڭ ھۆددىسىدىن چىقىپ بولالمايۋاتقان ئۇيغۇر كىرىزىسىنىڭ ئۈستىگە يەنە بىر كىرىزىس تېشىپ بەرمىسەڭلارمۇ، ئۇيغۇر ئۈچۈن چوڭ ياردەم قىلغان بولسىلەر، ئۆزۈڭلار ئۈچۈن چوڭ ياردەم قىلغان بولسىلەر. ئاخىرىدا مۇشۇ سەئۇدى ئەرەبىستاندا ئاشۇنداق ھازىرقى ھەمشىرىمىزگە ئوخشاش ۋاقىتلىق كىملىكتە تۇرۇۋاتقان ياكى كىملىكسىز تۇرۇۋاتقان قېرىنداشلارغا قانداق تەۋسىيە بار؟ سەئۇدى ئەرەبىستاندا تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمغا تەۋسىيەم يەنە دەيمەنكى، سەئۇدى ئەرەبىستان شەرىئەت نۇقتىسىدىن بىرسى سەئۇدى ئەرەبىستان گۇناھكارمۇ مۇشۇنىڭدىن دېسە، گۇناھكار ئەمەس. ھازىر سەئۇدى ئەرەبىستان بىلەن بىز بايقۇت قىلدۇق، ئاداۋەت تۇتتۇق، تىللاۋاتىمىز. ۋەلەكىن سەئۇدى ئەرەبىستان 2 يىل بۇرۇن خىتاينىڭ بىخەتەرلىك مىنىستىرلىكى، ساقچى ئەدلىيە مىنىستىرلىكى بىلەن مەھبۇسلارنى تۇتۇپ ئۆتكۈزۈپ بېرىش كېلىشىمىنى ئىمزالاپ، سەئۇدى ئەرەبىستاننىڭ ئەل جارايىد گېزىتىدە ئېلان قىلىپ بولدى. 2 يىل بولدى. 2 يىل ئىچىدە تۇتۇپ بەرمەي، مۇشۇنداق 2 يىل گېزىتتە ئېلان قىلدۇق، تۇتۇپ بېرىدىغىنىمىزنى دېدۇق، ئۆتكۈزۈپ بېرىدىغىنىمىزنى دېدۇق. بىز توختامنى ئىمزالاپ تۇرساق، ئۇلار بۇ يەرگە كىرسە، بۇنىڭدا شەرئىي نۇقتىدىن ئۇلارنى گۇناھكار قىلغىلى بولمايدۇ. چۈنكى ئۇلار مەخپىي تۇتۇپ بەرگەن بىر مەسىلە ئەمەس بۇ يەردە. بۇنى ئاقلاپ مۇنداق چىقىدىغانلارمۇ بولۇشى مۇمكىن. چۈنكى ئۇلارنىڭمۇ يولى چىقىدۇ. چۈنكى سەئۇدى خىتاي بىلەن ئەدلىيە بىخەتەرلىك ئەنچەن مىنىستىرلىكىنى مەھبۇسلارنى ئالماشتۇرۇپ بېرىش. خىتاينىڭ نەزىرىدە چەت ئەلدە خىتايدىن مەھبۇس يوقكى، بىز مەھبۇس مانا خىتاينىڭ ئومۇمىيسى. بىزنى ئالماشتۇرۇپ ئەكېتىش توختامىنى سەئۇدى ئەرەبىستان بىلەن خىتاي ئىمزالىشىپ بولغان بىر نەرسە، 2 يىل توشاپ بولدى. ئەمدى سەئۇدى مەككە، مەدىنىدە تۇرغانلار بۇ يەرنى تاشلىۋېتىپ كەتكۈڭلار كەلمەيدىكەن. مانا، بىر ھەپتە بولدى، بۇ خەلچەم خېنىم دېگەن بىرسىنىڭ قىزى بىلەن. ئا قىز نېمە قىلدى؟ سىلىغۇ ئۆلسەڭلار بولاپتۇ، تەۋەككۈل قىلساڭلار، ئا ئانا. ئا قىزىڭنى نېمە ئىش قىلدى سىلەرنىڭ ئاشۇ يەردە ئۆلتۈرۈپ بېرىدىغان ئاشۇ ئانا ھازىر قىيامەتتە ئاللانىڭ ئالدىدا قاتىل، ئۆزىنىڭ قىزىنى ئۆلتۈرۈۋەتكەن ئانا ھېسابلىنىدۇ ھازىر. ئەشۇ يەردە تۇرۇش ئارقىلىق سىلەر بالىلىرىڭلار، ئائىلەڭلارگە خەۋپ-خەتەر كەلسە، سىلەر بالىلىرىڭلارنى ئۆلتۈرۈۋەتكەن قاتىل. چۈنكى خىتاينىڭ قولىغا تىرىك چۈشكەن ھېچبىر جاننى خىتاي تىرىك قويمىدى، تىرىك قويمايدۇ، ئېسىڭىزدە بولسۇن. ئىنتايىن دەھشەتلىك. شۇڭا جېنىڭلارغا ئىچىڭلار ئاغرىسۇن. رەسۇلۇللا مەككىدە تۇغۇلغان، سىلەرنىڭ ئاناڭلار، داداڭلار بىر مەككىدە بىر ئىش ئەپ قويمىغان، بىر جەپتى جەمەتىڭلارمۇ يوق. ئىسمائىل ئەلەيھىسسالامنى تاشلىۋەتكەندىن تارتىپ، مەككىدىن ئەجدادى ئىسمائىل ئەلەيھىسسالامغا تۇتۇشىدىغان مۇھەممەدۇر رەسۇلۇللامۇ ئۇ زېمىندا ئامان بولالماپتۇ، چىقىپ كەتتى. ئۈممىتى ئامان بولالماپتۇ، ئۇ يەردىن چىقىرىۋەتتى. شۇڭا ئۇ زېمىندا مۇھەممەدۇر رەسۇلۇللاھمۇ ئامان بولغاندا تۇرغان. ئۇ زېمىندا ئىنشائاللا تائالا ئامانلىق بولغاندا، ئەدلى-ئادالەتلىك، سىلەر بىزنى بىر تۇتۇپ ئۆتكۈزۈپ بېرەلمەيدىغان شارائىت بولغاندا، قانغۇچە بېرىپ تۇرۇۋالساڭلار بولىدۇ. ئەمما مۇشۇ ھالەتتە ئانى تۇتتى ماڭا كەلمەس، مانى ئۆلتۈردى ماڭا كەلمەس. مۇشۇ مۇسىبەت كېلىۋەردى بىزگە. مۇشۇ دەۋەڭلىكىمىزدىن ئانى ئۆلتۈرۈپ تۇرسا مېنى ئۆلتۈرمەس، ئانى تۇتۇپ تۇرسا مېنى تۇتماس. سىلەر سەئۇدىدىكىلەر بىلمەسلىكىڭلار مۇمكىن. سەئۇدى ئەرەبىستان خىتاينىڭ مۇشۇ بىز ئۇيغۇرلارنى تۇتۇپ، ئۆلتۈرۈپ، قىيىن-قىستاق قىلىۋاتقان جازا لاگېرىنى ب د ت دىن تارتىپ قوللاۋاتقان دۆلەت. مەدەت بېرىۋاتقان دۆلەت. ئاڭلاشلارغا قارىغاندا ھازىر خىتاي سەئۇدى ئەرەبىستانغىمۇ جازا لاگېرلىرىنى قۇرۇش تەكلىپىنى بەرگەن، سەئۇدى ئەرەبىستان قۇرۇلۇشىنى باشلاپ بولغان. سەئۇدى ئەرەبىستانمۇ خىتايدىن قالسا ئىككىنچى قېتىم ئاشۇ دىندارلارنى تۇتۇپ، ساقاللىقلارنى، ئاشۇ روپاشلارنى تۇتۇپ، ئەشەدىمۇ سەئۇدىنى بىر يېرىم يالىڭاچ قىلىۋەتمىسە، ئۇ يەردىكى دىندارلىقنىڭ ھەممىسىنى تۇتۇپ، يىلتىزىدىن قۇرۇتۇشقا خىتايدىن ئۆگىنىپ، خىتاينى تەستىق بېرىۋاتقان بىر دۆلەت. جازا لاگېرلىرى پۈتۈپ قېلىش ئالدىدا دەۋاتقان خەۋەرنى مەن شۇ يەردە يەرلىكلەردىن ئاڭلاپ قالغان بولدۇم. شۇڭا ما جازا لاگېرىنىڭ تۇنجى قۇربانلىرى قوش جازا لاگېرىنىڭ تەمىنى تېتىپ تۇرۇشقا، بالاڭلار باردۇ، سەبىيلىرىڭلارنىڭ قاتىلى بولۇپ قالماسلىقنى تەۋسىيە قىلىمەن. ئاللا رازى بولسۇن. ئاللا ھەممىمىزدىن رازى بولسۇن. ۋەئەلەيكۇمۇسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.